بلوچستان ءِ ضلع ژوب ءَ پولیو وائرس ءِ موجودگی ءِ تصدیق۔ آئی ءَ پد ملک ءَ پولیو کیسانی کچ نو ءَ سر بیتگ۔ ژوب ءِ یونین کونسل حسن زئی اربن 2 ءَ چہ 1.5 سال ءِ چک ءَ پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ اے بابت ءَ پی ایف کوآرڈینیٹر برائے جان سلامتی ڈاکٹر ملک مختار ءِ گوشگ انت کہ پولیو وائرس ءَ چہ اے سال ءَ نو چک اثرمند بیتگ انت۔ انسداد پولیو ءِ فوکل پرسن عائشہ رضا ءِ گوشگ انت کہ پولیو ءَ چہ رکھگ درستاں چہ گہتریں طریقہ پولیو ءِ بازیں ڈوز زورگ انت۔ کوآرڈینیٹر نیشنل ایمرجنسی آپریشن سینٹر محمد انوار الحق ءِ گوشگ انت کہ روکیں سال ءَ انگت ءَ شش انسداد پولیو مہم بوتگ انت۔ چک ءِ رکھینگ ءِ ہاترا جتائیں حکمت عملی زرتگ۔ بلوچستان ءِ ضلع ژوب ءَ پولیو وائرس ءِ موجودگی ءِ تصدیق۔ آئی ءَ پد ملک ءَ پولیو کیسانی کچ نو ءَ سر بیتگ۔ ژوب ءِ یونین کونسل حسن زئی اربن 2 ءَ چہ 1.5 سال ءِ چک ءَ پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ اے بابت ءَ پی ایف کوآرڈینیٹر برائے جان سلامتی ڈاکٹر ملک مختار ءِ گوشگ انت کہ پولیو وائرس ءَ چہ اے سال ءَ نو چک اثرمند بیتگ انت۔ انسداد پولیو ءِ فوکل پرسن عائشہ رضا ءِ گوشگ انت کہ پولیو ءَ چہ رکھگ درستاں چہ گہتریں طریقہ پولیو ءِ بازیں ڈوز زورگ انت۔ کوآرڈینیٹر نیشنل ایمرجنسی آپریشن سینٹر محمد انوار الحق ءِ گوشگ انت کہ روکیں سال ءَ انگت ءَ شش انسداد پولیو مہم بوتگ انت۔ چک ءِ رکھینگ ءِ ہاترا جتائیں حکمت عملی زرتگ۔